فیلڈ سک باز اَنت، بلے مروچی ما یک اہمیں شعبہ ءِ نیمگا رویں کہ آ فیملی لاء گوشے، عائلی قوانین گوشنتی کہ فیملی ءِ توکا الگیں قانون اَنت، بچار چونکہ کسٹم ءِ الگ اَنت، انکم ٹیکس ءِ جدا اَنت، ہر ڈپارٹمنٹ ءِ وتی قانون رہبند اَنت، بلے مروچی ما فوکس کنیں فیملی لاء کہ آئی توکا طلاق بہ بی، خلع بہ بی، حق مہر بہ بی، اور جنین مردین ریلیشن بہ بی، یا آئی دگہ بازیں چیز است۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ مئے گوما دو مہمان ساڑی اَنت۔ گوں مئے اولی مہمان اَنت طاہرہ بلوچ۔ میڈم طاہرہ بلوچ، وش اتکے مراگش ءَ۔ وش بات۔ طبیعت جوڑ ایں؟ شکر۔ طاہرہ پجار محتاج نہ ایں۔ طاہرہ یک دراجیں مدتے ءَ گوں لاء شعبہ ءَ، سول جج بہ بی، فیملی جج بہ بی، مختلفیں عہدانی سرا کار کتا و بلوچستان ءِ مختلفیں دمگاں آئی ءِ ذمہ داری است۔ ما یک جستے ہوں پدا ہمیشہ کنیں کہ بانک وتی ہما اے نیمگے آہکے بکنے۔ او پی ٹی وی ریڈیو ءَ ہم یک زمانگے اسٹوڈنٹ زمانہ کمپیئرنگ کتا، نیوز ونتا، تو مطلب آئی ءِ ٹی وی و ریڈیو ءَ گوں یک کوہنیں تعلقے بوتا۔ تو ما میڈم ءَ جست پرس کنیں۔ شرپ دراں دگہ یک وکیلے، نوجوان وکیلے گوں ما ساڑی اَنت، جلیل بلوچ۔ جلیل بلوچ، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں؟ ٹھیک ٹھاک۔ جلیل، ماشاءاللہ، کم عمرے، دراجیں مدتے ءَ گوں وکالت شعبہ گون ایں گوں۔ و ہمے وڑا مجلس ءَ ہم دیوان ہر وقت ساڑی بی، فیملی لاء حوالہ، جلیل ءِ وتی تجربہ ما جست پرس کنیں۔ بندات میڈم ءَ تئی نیمگا رویں کہ تئی یک دراجیں سفرے وکالت شعبہ، او تو مختلف عہداں ذمہ داری داتا، مختلف علاقاں ڈیوٹی داتا، و تو پہ بلوچستان ءَ یا بلوچ فیمیل ءِ واسطہ یک اعزاز یا اے بنیاد ءَ کہ انچیں زمانگے کہ دیما اتکگ کہ آ زمانگ ءَ فیمیل وکیل نہ بوتا، پدا بلوچ جنک و نہ بوتا۔ تو وتی سفر ءِ بابت ءَ و پدا کجام کجام عہدہ ذمہ داری داتا، تو مئے شرپ دار سرپد دے۔ یک چیزے ما ادا کلیئر کناں کہ وکیل فیمیل باز اتاں۔ آ زمانگ ءَ؟ لیکن جج نیست ات۔ جج نیست ات۔ وکیل اتاں کہ سبی اور چاگردا بھی موجود ات فیمیل۔ لورالائی ءَ برو ادا باز اتاں۔ بلے لیکن جج نیست ات۔ نیست ات فیمیل۔ اور ہم بلوچ فیملی شا۔ تو ما پی سی ایس کیڈر ءَ گوں پبلک سروس کمیشن ءَ شا ما ایگزام کلیئر کو۔ کواں سال ءَ میڈم؟ سال ات اندازہ؟ 92۔ 92۔ جی۔ تو ما ایش ایز اے سول جج جوائن کرتا۔ اور سول کیسز آنی ہواری ءَ ایش ءَ گوں فیملی کیسز ہم ہست ات۔ نوں کہ ہستیں فیملی جج ایشانا جتا کرتا۔ کہ اسے فیملی کیس چلائنا۔ آ فیملی جج جتا ہم۔ جی، آ فیملی جج ہاں۔ پیشہ کہ ہتے سول جج آناں بوتا فیملی کیسز اور سول کیسز باز، مطلب، آ انکا دراجیں کار ات آ ٹائم ءَ، نوں تو ڈسٹریبیوٹ بوتگاں اور ایشان باز ہلکا پھلکا ہے کار اور تعداد ہم کم ات۔ تو آ وہدا ہمے چیز ات۔ تو فیملی کیسز ءِ تہا تو باز چیاں کہ ایشی ڈیورس ءِ، جسے ما گوشاں طلاق ءِ کیس ہاں، خلع یک جتائیں چیزیں، اسلامک لاء ءِ انڈر کائی کہ ایشی طریقہ کار کموکے فرق ہے۔ اے رائٹ فیمیل ہے کہ اگر آ مرد ءِ کرا چہ نہ بی، آ لوٹی کہ میں سپریشن گراں، جتا بہ باں، فیملی وجوہات ءِ وجہ ءَ، تو آ خلع رائٹ استعمال کرتا۔ آ دیگر چیزیں اور ڈیورس ایش ہیں کہ اے مرد کہ ہستیں، ڈیزولیوشن آف میرج ءِ کیس فائل کنا اور فیمیل ہم فائل کرت کاں، میل ہم کرت کاں، لیکن خلع تا مرد ءَ را اختیار نہیں۔ مرد ءَ اختیار نہیں۔ جی، پدا ایشی تہا کسٹڈی آف مائنر، اے ہم کہ زہگاں اگر بفرض محال ایشانی علیحدگی بوتا، جتا بوتگاں، شا فیملی نیمگا ایشانی طلاق بوتا یا کورٹ شا ایشان ڈیورس گپتا اور زہگاں ماس گون ہیں تو پس گوشی من لوٹاں یا پس گون ہیں اور ماس ایشی کسٹڈی لوٹی تو اے ہم یک دومی پدا ایشی تہا مینٹیننس، اخراجات، خرچ۔ اور منتھلی۔ منتھلی، اور اے ہم فیمیل رائٹ ہے کہ مرد ءَ شبے لوٹی وتی چکانی واسطہ، وتی واسطہ۔ اور اگر ایشی ڈیورس بوتگاں تو پدا ایشی رائٹ ختم بی، لیکن زاگ ایشی گونا تو اے کیس فائل کرت کاں کہ منی زاگانا خرچ بدے۔ نا، خلع گپتا آئی حق۔ خلع ایشی، خلع خلع گپتا آئی حق نہیں۔ جی، جی۔ خلع اے رائٹ نہیں، خلع ایشی کہ آ کہ ڈیزولیوشن ءِ خلع ءِ کیس فائل کرتا، تو ایشی تا ایش ہیں کہ اے خاص پوائنٹ ہیں کہ ما وتی رائٹ ءَ یلہ دیاں۔ ما ہچی نہ لوٹاں، منا خلع بدے۔ جنین پروشی۔ جنین ہچ، حتیٰ کہ قانون اے گوشی کہ اگر مرد اشا چیزے انچو گپتگاں، آ واپس آ کن۔ واپس کن۔ اگر مرد وتی چے، طلاق دا۔ طلاق نہ، آ وتی خوشی آ کہ ہاں بھئی، اے تئی من نہ زوراں، ہاں۔ تو دگر کپیں، پدا تو یک بھی، لیکن اے واپس کنگ بھی۔ اچھا، اور طلاق کے نسبت آ تو مرد ذمہ دار ہیں کہ چکاں اور جنین؟ چکاں نہ، چکاں نہ۔ جنین ہم دنت؟ جنین تو چی، ہسبینڈ وائف ریلیشن شپ چٹ ختم ہے نا۔ پدا تو بس چک نابالغ باں؟ ہاں، نابالغ باں۔ تو ایشانی خرچ مائی ذمہ داری ہیں اور آ ایشا لازمی بدیں اور کورٹ ایشا چے کنن۔ اے ضروری نہیں کہ اگر وائف کے ہستیں یا ماس انچو ہیں کہ باز مالدار ہیں، جی۔ لیکن پدا بھی اے ذمہ داری پس ہے کہ زاگانا خرچ مرچ بدے تاکہ آ شریں لائف ہم گوازینا اور چیزیں ہمیشہ۔ بس جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، ما فیملی لا ءِ حوالہ یا عائلی قانون گوشاں، تو اے بابت ما ڈسکس کنیں گوں دو سیادی داروکیں مہمان، طاہرہ کہ پیسریگیں مختلفیں عہداں ایز اے جج وتی ذمہ داری پورا کتگاں، نوں ریٹائرڈ ہیں، تو آئی ضرور یک تجربہ ہے، وہ اسپیشل فیملی قانون حوالہ۔ پدا جلیل بلوچ کہ آ وکیلے، آئی ہم جیسے گیشیں جست پرس کریں۔ جلیل، انچو کہ بلوچستان تہا خاص کر فیملی لا ءِ حوالہ یا فیملی کیسز ءِ حوالہ چونیں صورتحال ہے؟ او تو 2015 اتکے، آ وقت چے بوتا و 2025، 25 اے کیس ءِ توکا نوعیت چونا، تو مجموعی طور مارا سرپد بجا۔ دشتی صاحب، مزن چیز تو چی ہے نا، معاشرہ ترقی چون کنا؟ بیلنس چون با، معاشرہ بیلنس پہ لازمی رول آف لا بہ بی نا۔ ہاں۔ تو اگر تو 2015 یا آئی ساری چارے، آ ٹائما ہما کہ مئے لاز بوتگاں، مئے اسپیشلی مئے کہ صوبہ استیں، آ یک قبائلی صوبہ ہے نا۔ تو مالو ہمیں بوتا ساری آ کہ مخلوق چے نیات کورٹ ءَ نی ساڑا۔ آن چے کتا قبائلی سسٹم ہے، ما چون کورٹ ءَ بیائیں چین، لیکن آہستہ آہستہ اویئرنس آئے گئے۔ انی اگر تو چارے تو انی فیملی تو کورٹس نا پروے، ہاں۔ ڈیلی اگر کاز لسٹ تو چارے مور دین 40، 50 کیس لگ گتگاں۔ ہاں۔ تو یک مزن چیز ایش انت کہ مخلوق نے ہمیں سمجھی ہے، ہمیں سرپدی بوتا کہ اگر ما کورٹ سیڈا رواں تو ہمیں مسئلہ جلدی حل بنتے۔ ہاں۔ چونکہ میڈم اگو، میڈم گپاں کمو ما دیما بنا کہ مطلب فیملی کورٹ اگر تو روئے، اگر کہ کسے خلا چیکا یا طلاق پوتی چیکا کیس فائل کن تو آ لازم نہیں کہ ہما ٹائم پہلا ہیئرنگ آئر خلا رسی یا چی بیتے، طلاق بھی رسی۔ تو آدا بھی ہما یک شریں، یک قانون، یک پروسیجر بنتا کہ آدا بھی جج چیکا دوئیں ہسبینڈ وائف نیادینی، آن جتا چیکا، آن گوشی بھئی شما بنندے درا کورٹ روم خالی کا، ایشان نیادے آر گوشی ریکنسلیشن ایک پیریڈ کے استے نا، یک پروسیس ریکنسلیشن ہے۔ آیا چیکن کہ شما بنندے بھئی آنا سمجھانی نہیں کہ شما، شما ترا ایڈجسٹ بکنے پدا۔ ایڈجسٹ بکنے، کہ مزن اسٹیپ شما چیا زورا گا پروسیڈنگ چی نا؟ لازمی حصہ۔ پروسیڈنگ، اے پروسیڈنگ لازمی بنتے۔ ہاں۔ اگر اے فس یک کرا اے نبوتا، دو گشتا، سہ گشتا کنتے۔ اچھا، رند اگر کہ کیس انیشیٹ بھی، کیس رندا بھی تو گندے کہ لاسٹ کہ فائنل ججمنٹ ہے، ساری بھی واپس شنا نیادینی کہ بھئی تننگا ٹائم استے شما چی بھی کنے۔ ہاں۔ باقی ایشی کہ مخلوق مرچی باندا تو ہمیں کورٹس ہیں، مخلوق ایک مزن ایک چی امید داشتا نا۔ وہ واقعی بازیں کہ ادا کایاں، موکل کایاں، یہ کلائنٹس ہیں، ایشانی بازیں نہ ہمیں سمجھا کہ میں نجات دہندہ کہ استے کورٹس ہیں۔ ہاں۔ بجائے کہ ما برائیں، ما، I am not against any tribal system، لیکن آ گوشاں کہ بجائے کہ ما ٹرائبل ایک چیفے رندا برواں، آدا بننداں، آدا چے کناں، وڑ وڑے مردم بنتے آئے، ہم وتا کا چا شر کہ ما کورٹ ءَ کایاں، کورٹ ءَ یک شریں اندازے ایشانی کیس بھی چلاں۔ باقی اگر کہ کس یار کہ خلا گرگی بھی تو میڈم ءَ چوک گو تو خلا پر ہوئے، تو خلا پر والا تو اچھی کہ تئی یک ہسبینڈ سائیڈ ءَ تئی یک حق مہرے یا دگہ چیز آئیں تو وڈرا بے نا۔ باقی اچھا رندا کہ مینٹیننس ہے بھی یا کسٹڈی ہے بھی، کسٹڈی ءَ پر بھی ہما مائنر کہ بنتے، مائنر بھی آ شریں نی ججمنٹ بھی آتگاں، day to day, latest judgements بھی آئے گا ہمیں سپریم کورٹ ہے کہ انی تو ہمیشیں کہ بالکل کسے کہ گوشی نا ساری ہمیں بوتا کہ بھئی فیمیل رو آدا کورٹ آ ذلیل بھی خوار بھی، انی تو سپریم کورٹ ججمنٹ ہیں کہ ود ان 6 منتھس ترا کیس ہلاس کنگی ہیں۔ ہاں۔ تو ایک شریں چیا مخلوق ہے، چی دادرسی بھی ہے کہ۔ جی۔ باز جوان۔ جی شرفداراں، ما گپ مجلس کنگا ہیں فیملی لا ءِ حوالہ کہ بلوچستان توکا ہم اے معاملات و کیس ہستاں تو ایشاں سرپد بوگ ءِ واسطہ پرچہ کہ بانک طاہرہ بلوچ و جلیل کہ آئی شعبہ کو سیادی کنم تو لازم مارا ہم گیشیں سرپدی دوں۔ میڈم، انچو کہ بلوچستان سطح ایشی بنیادی سبب چی ہم کہ آہانی طلاق و خلع ءِ نوبت زیادہ تر چے وڑیں حالات ءَ بی؟ معاشی حالات ایں یا پسند ءِ سور نہ بوگ ایں یا دگہ بنیادی چیاں؟ اے ساری ءَ تو کہ 92 آتکے، آ زمانگ و انوگیں زمانگ ءِ توکا فرقی اوں بی، حالات و نوعیت اوں بدل باں، تو اے بابت ءَ یک چیزے گوشاں کہ سور کہ بی تو چاہے وہ مردیں، چاہے زالبولیں، ایشانی یک ذہن ایں کہ منی اے امید ایں کہ من سور بی تو منا اے چیز ملی، ما چور زندگی گوازیناں یا چے بی ما حساب کتاب۔ لیکن بعضی انچو بی کہ ایڈجسٹ نہ باں۔ تو ایڈجسٹ نہ بوگ ءِ سبب چی بوت کنت؟ مجموعی طور ءَ چی اہمیں نقطہ چی؟ باز ایش ایں باز وجہ باں، بلے ہم جی، گسے ماحول۔ گسے ماحول، وتی گسے شکایا ماحول ڈفرنٹ ایں۔ بے شک بلوچ قوم ایں، بلوچ برادری ایں۔ میں یک مثال دیگا۔ ہر کسے رہن سہن، وتی طریقہ کار، وتی انداز فرق ایں۔ اودا فیمیل ءِ سرا باز زور دیاں کہ ہر وڑے بی کہ یہ وتارا ایڈجسٹ کناں۔ لیکن میل ءَ را انکا نہ گوشاں کہ بھئی تو بھی اکاموڈیٹ کن، بیا انچو ٹائم بدے، تئی وائف ایں، تو گردگ ءَ انگو گو ببرے، یہ چیزیں نہ پابندی ایں، تو ادا نندے، اودا مرو، انگو مکاں، اے مکاں۔ تو اے پابندی کہ استیں، اے دومی ایش کہ ڈومینیٹ کناں کہ ما ڈومینیٹنگ پارٹ اوں۔ تو اے پدا اے دل پروش با۔ آ کہ امید اور چے دماغ ءِ تہا ایر کرتا یا دل ءِ تہا کہ خواہشات کہ مرواں منی گس ایں، ما وت وتی چیز ءِ مالک اوں، ما اے کنی، ما آ کنی۔ تو اودا کہ گس ءِ تہا دیگر مستر ایں، اختیار ہمائی دست آیاں، تو آ انکا ایشا آزادی نہ دیاں۔ تو اے ہم یک وجہ بی، ایشا اکاموڈیٹ کنے، ایڈجسٹ کنے، اگر ایشی چیزے مسئلہ ایں یا مزاج، ہاں، ناپسند بھی یہ برے ہستیں، لیکن ہاں، جی، اے ہم ہستیں۔ ہمیں ایش نہ کہ من جست نہ کناں، ما ہاں بھئی فلانی، فلانی من ترا داتوں، دست برز کناں، چل، ایشن سیرت دیاں۔ لیکن باید ہے کہ جست بہ کنے کہ بھئی فلان جگہ میں پروڈیوسر منظور ترین جست ایں کہ حق مہر، لب ایں، پشتو ءَ بلوچ ءَ لب گوشنتی۔ تو ایشانی فرق ءَ حق مہر ءَ چون گیشینے؟ پرچہ کہ یکی و لب ایں و یکی حق مہر ایں، حق مہر و اسلامی ایں۔ تو ایشاں ما گیشتر سرپد لب تو ایشا ڈیفائن کناں کہ لب انچو ہے کہ سور ءَ شہ ساری یک چیز طے کناں کہ انکا زر یا انکا چیز سامان دیگ کپی، لب دیگ کپی ہے، سیکورٹی جی، حساب۔ جی، جی۔ تو آ تو لب ہے۔ حق مہر ایش ایں کہ نکاح ءِ ٹائم ءَ یک چیز ءَ ایر کناں، اماؤنٹ ہے یا جیولری ہیں یا چیزیں۔ آ لازمی ہے، نکاح ءِ حصہ ہیں۔ حق مہر ءَ بغیر نکاح نہ بی۔ اے دیگی چیزیں۔ اے دیگی چیزیں۔ لب مطلب پروکا۔ ہاں جی۔ اور ایک ایسے اے رائٹ ہیں، ہما وائف ہے۔ لازمی ایشا رسی اور اے ما اے گوشاں کہ چلو بی آ معاف کنائینتا، من معاف بہ کن۔ آ گوشی، قرآن پاک اے گوشی، سنت اے گوشی کہ اے انچو وام ایں مرد سرا کہ اے تاں کہ ادا مکاں، مر کے بعد بھی ہمائی سرا ایں۔ ہستیں کہ حق مہر گپ ایں۔ جی، حق مہر ایں۔ اے ہر صورت ادا کنگی ایں اور ایشی معافی نیست ایں کہ آ معاف کرتا، چیزیں کرتا نہ۔ اللہ پاک ءِ حکم ایں کہ ایشا بدے اور وتی چے کن۔ آ دگہ گپے کہ نہ زوریت ایں، لیکن تو وتی حق ءَ خلاص بکن۔ حق مہر اے چیزیں۔ اور نکاح ءِ واسطہ اے لازمی چیزیں۔ لب کہ استیں اے مئے وتی جوڑ کرتگیں چیزیں۔ اے اسلام ءِ تہا نہیں اور مئے کہ لا ایں، فیملی لا یا دومی لا، اشتا لب ءَ را ہچ نہیں، اے استیں۔ یہ ہم بلوچی ڈاور اماؤنٹ پشتو حساب ءَ۔ جی، جی، ڈاور اماؤنٹ، حق مہر کہ گوشاں، اے لازمی ایں۔ سورہ نساء پڑھے شما ترجمہ ایشا بگندے۔ کہ قومانی جہیز ایں۔ جی، جی۔ ہمیں وڑی صورت ہے۔ لب و جہیز مطلب اے وتی، لب ہمائے کہ مرد نیمگا کائی نا۔ اب مطلب مرد جہیز ہمیشہ جنین نیمگا کائی۔ جنین نیمگا۔ بلے چیز میں یقین ہے کہ قانونی مطلب حیثیت نہیں۔ جی، ایشی پابندی نہیں۔ وتی وشی شما چیز دیگہ و دیگر گپ ایں۔ لیکن پابندی نہیں کہ کجے نو تو ایشی ڈیمانڈ کنا کہ منا اے چیزیں بدے، آ چیزیں بدے، بچک را گاڑی دے، فلان کنے، یا فیمیل را انکا جیولری بدے۔ ہر چی کہ ایشی توفیق ایں، ہمائی مطابق بداں تاکہ وشی وشی ءَ گوں خوشی ءَ ہر چیز بہ بی۔ اگر شما چیز برڈن ایر کنے تو لا محالہ اے ڈسٹربنس پیدا کن اور ڈسپیوٹ پیدا بی اور اے ہر چیز لتانا کہ تو اے لوٹتا ما داتوں، ما چو کرتوں، ما چو وام گپتا، ما ایشا پورا کرتا، تو اے زندگی نہ گوزی چو۔ جی، باز جلیل صاحب، تو چی سرپد بے کہ پیش مئے خاص کر بلوچ سوسائٹی یا بلوچستان سوسائٹی گپا جنیں، طلاق دیگے بوتا کم بوتا، طلاق ہم اکا دکا بوتا، مرچاں طلاق ءِ ریشو ہم زیادہ بوتا و کلاہ گرگ ءِ ہم ریشو زیادہ بوتا۔ ایشی ما وتی حساب ءَ ججمنٹ کنیں کہ جنین سیلف میڈ بوتا یا ہاؤس وائف ءَ درتکا ہو، مطلب سیلف، مطلب ایمپاورمنٹ بوتا، یا وتی وت جہل بوتا، وتی سرا انحصار کنگا۔ تو ای بنیادی سبب بھی ہستیں اور دومی ایش کہ ہما کہ کلا ہو، ہمیں کہ سوال میڈم ءَ کتا ترا ہم کنا، مئے سوسائٹی توکا بنیادی سبب چی ہم دیکھے کہ گیشتریں کیس کہ کہاں شما دیما گوستگ ہم جی۔ سر، گیشتر مسئلہ چی بی نا، مسئلہ کجا پیدا بی؟ مطلب، تو اگر کہ لا ءَ چی ءَ بچارے نا، کہ میرج ءَ بچارے یا ما گوشن سور ءَ، تو آ یک کانٹریکٹ بٹوین ٹو پارٹیز ہیں، صحیح ہے؟ ہسبینڈ، بٹوین ہسبینڈ اینڈ وائف۔ سماجی ایک معاہدہ ہے۔ سماجی ایک معاہدہ ہے نا۔ ایک معاہدہ ہے تو آ معاہدہ اب چے بی کہ دوئیناں پارٹ ادا کنگی بی۔ ہنی کہ چونکہ میڈم ابھی کو کہ یک فیمیل ہے، وتی گسا کلی، وتی مطلب 20 سال، 25 سال یک جاگہ بوتا، وتی ہما معاشرہ درا چیزاں کلی یک کے لوگا رو، تو آ دا والا ہسبینڈ چکا بھی ہما ریسپانسبلٹیز ہستا۔ مزن چیز یک ریلیشن یا کنٹینیو کنگا پا آ چی بھی انڈرسٹینڈنگ ہے نا۔ نین کہ مرچی باندا یک دور ءَ ساری یک چی بوتا کہ مئے معاشرہ تا ہمے بوتا کہ بھئی فیمیل ڈنا مرو، فیمیل موانی، فیمیل امپاور مبی، لیکن مرچی باندا اے وڑ نہیں۔ مرچی تو ہم فیمیل من تو گوشاں مرداں زیادہ امپاور ہاں۔ آنی مطلب معاشرہ تا یک بلائیں رول ہستی، اسلامک پوائنٹ آف ویو بھی تو بچار یا مئے مطلب پاکستان چی بھی تو بچار کہ ہر ٹائم کہ ہر تولیں چیز یک تحریکی بوتا، یک اسٹرگل ہی بوتا، آیتا فیمیلانی یک بلائیں رول ہی بوتا۔ تو انی بھی ایشیں کہ بازیں کیس ہمیں چیزا کائیں کہ مس انڈرسٹینڈنگ اچھی با۔ مطلب بلائیں کہ مزن ایشو نہیں آ، تو ایشو کسان بلے وترا ایڈجسٹ نہ کراں۔ ایشاں تو یقین کا کہ مئے کیس بنتے تو بھئی آج جست کا کہ چی یہ فیمیل گوشی منا مطلب جاب پہ نیلی۔ نیلی، یا منا ڈنا روگا پہ نیلی۔ اچھا، یا منا میل خرچہ نہ دا۔ خرچہ نہ دا، میل چی، میل گوشی کہ فیمیل منی گپ نہ زوری، چی، کسانیں کسانیں چیزاں، اے چیز چی لوٹا، انڈرسٹینڈنگ لوٹا نا۔ تو انی مئے معاشرہ تو باز معاشرہ ڈیولپ بوتا۔ تو اے شپ چو ہمیشیں کہ یک چیزے ما ہمیں اچھا، پیغام ایڈجسٹمنٹ روایت تو بوتا، بلے الگ بوگے روایت زیادہ بوتا۔ سر، الگ بوگے روایت اے خاطرا بوتا کہ مرچی باندا یک چیز ایشیں کہ مرچی باندا لاز باز آتکن نا۔ انی ایوکا فیملی لا نہ۔ ایش اگر تو ہیال کنے ساری ڈومیسٹک وائلنس بوتا۔ آ سرا ہچ لا نہ بوتا۔ انی ڈومیسٹک وائلنس سرا لا آتکن، تے وومن پروٹیکشن ایکٹ آتا۔ صحیح، اے درا چیز آتا، اے چیاں وومن are empower بوتا نا۔ نین ہمیں وجہ یک فیمیل یا سمجھی کہ ما ہر چیز امپاور ہاں، ما تھرو کورٹ وتی چیزاں کرت کناں۔ تو ہمے وجہ کس نہ ساری تو ابھی بوتا قبائلی معاشرہ بوتا، کس در نہ در نہ آتا۔ انی ہمیشہ کس کہ مسئلہ فیمیل ہر چی بھی آ فوراً رسی کورٹا، تو کورٹ آیار ریلیف بھی دار، او باقاعدہ آ کہ ہر چیزے کہ چی مسئلہ چیز استے آ حل بنتے۔ تو منی ذاتی چی ایشن کہ اے مرچی کہ چی بوتا، اے ڈیولپمنٹ بوتا، اے ٹوٹلی کہ ہمیں لاز استاں کہ لاز کہ ڈیولپ بوتگاں، نوکیں لا آتگاں، تو ہمیں وجہ فیمیل اے سمجھاں کہ ما امپاور ہاں، تو ما کس ء محتاج نہ آں۔ اے وجہ اچ فیمیل تو چونکہ تو گوشے کہ خلا اچ زیادہ بوتا، تو واقعی اے خلا ریشو ساری نہ بوتا، مرچاں زیادہ ہیں۔ سک زیادہ بوتا، وہ ساری نہیں، انی زیادہ ہے۔ مطلب تو وت خیال کا کہ مرچ میں سئے یا چار فیملی کورٹ ہاں کوئٹہ تیا، صرف کوئٹہ سٹی ہے۔ سریاب جت الگ ہیں۔ ادا بھی تو روئے ڈیلی کاز لسٹ تو چارے 50، 60 کیس یک کورٹ الگ گتگا۔ کہ مطلب تو وت اندازہ بجا کہ چکا مخلوق انی کورٹ سڑا آئے گئے۔ تو یک